زہری گروپ ہم فرمائش کرے نو دا شہر کن میر دودا خان نا، خاص کر زائد جان نا فرمائشے، اسلم بھائی نا فرمائشے، حمزہ جان نا فرمائشے، طاہر بھائی نا فرمائشے، فیصل علی نا فرمائشے، پاہک چنا چنا نے جانو جگر دا کو منا، پاہک چنا چنا نے جانو جگر دا کو منا، نیوس کمانے نے زے توفک تفر دا کو منا، زندہ ضمیر نا میر دودا خان، زندہ ضمیر نا میر دودا خان، پرغ سے دوئی باٹی الکک اگر پنے دا، بدر کسس دا کو منا، بدر کسس دا کو منا، فرمائش کرے نو داس۔